حاضرین عوامی نیوز میں خبریں جو سلسلو جاری ہے ان وقت سے تاں کہ حیدرآباد میں خبر ڈیندا ہلوں تو حیدرآباد میں مسیح برادری پاراں پنهنجو مذهبي ڏينهن ايسٽر عقيدت احترام سان ملهايو ويو جنهن ۾ مسیح برادری سان تعلق رکھندڑ ماڻهن وڏي انگ ۾ شرکت ڪئي ايسٽر جي موقعي تي مذهبي عبادت ڪري مسیح برادری پنهنجي ماڻهن دلي سڪون حاصل ڪيو ۽ پاڪستان جي سلامتي ۽ خوشحالي جي لاءِ خصوصي دعائون گهريون ويون آهن اس صورت حال میں جس کا آپ نے سوچا بھی نہ تھا۔ تصور کریں کہ آپ اس کے شاگردوں میں سے ایک یا ان عورتوں میں سے جو یسوع کے پیچھے چلتی تھی۔ تصور کریں کہ وہ اب ہمارے درمیان نہیں ہے کیونکہ وہ مر چکا ہے۔ آپ نے اسے صلیب پر دیکھا، آپ نے اسے دفناتے ہوئے دیکھا۔ کوئی شک نہیں ہے، کوئی امید نہیں، کوئی مستقبل نظر نہیں آ رہا۔ مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com۔